محترم ناظرین کرام، السلام علیکم ورحمۃ اللہ۔ آئیے ضمیر اسلامک اسٹڈیز چینل میں آپ کا خیر مقدم ہے۔ آج آپ کے سامنے میں ایک ایسی دعا پیش کرنے جا رہا ہوں جو بہت ہی کارآمد ہے، جس کا نام ہے دعائے گنج العرش۔ گنج العرش یعنی عرش کا خزانہ۔ اس کے نام سے ہی اس کی فضیلت اور اہمیت واضح ہو جاتی ہے۔ پھر بھی اس کے کچھ فضائل آپ کے سامنے پیش کرتا ہوں تاکہ آپ اس دعا سے فائدہ اٹھائیں۔ تو آئیے آپ کے سامنے اس کے فضائل پیش کرتا ہوں۔ فضائل دعائے گنج العرش۔ جو کوئی اس دعائے گنج العرش کو پڑھے گا، اللہ تعالیٰ اس کی کمائی میں برکت دے گا۔ دوسرے، اسے غیب سے ایسی روزی پہنچائے گا کہ کوئی نہ جانے کہ یہ روزی کہاں سے کھاتا ہے۔ تیسرے، دشمن اس کے مقہور ہوں گے، یعنی مغلوب ہوں گے، کمزور ہوں گے۔ جو زن و شوہر اس دعا کو مشک اور زعفران سے لکھ کر 21 روز پی لیں تو حق تعالیٰ ان کو فرزند صالح عطا فرمائے گا۔ مشک اور زعفران میں پانی ملا کر انک بنا لیں اور اسے چینی کے پلیٹ پر لکھیں، چاہے ایک پلیٹ میں آئے یا 2 یا 3۔ لکھنے کے بعد اسے دھو کر 21 دنوں تک پئیں۔ اس دعا کے پڑھنے والے کو اللہ تعالیٰ در پردہ نقصان پہنچانے والوں اور غیبت کرنے والوں سے بچائے، اور اس پر قرض ہوگا تو اللہ تعالیٰ اس کو قرض سے سبکدوش فرمائے گا۔ اور جو کوئی اس دعائے گنج العرش کو حمائل کر کے اپنے پاس رکھے گا تو تمام آفتوں سے امن پائے گا، اور پڑھنے والے کو قیامت کے روز اللہ تعالیٰ کی دیدار نصیب ہوگی۔ دعائے گنج العرش میں بزرگوں نے اللہ تعالیٰ کے اسماء الحسنی کو جمع کر دیا ہے۔ آخر میں چند انبیاء علی نبینا وعلیہم الصلاۃ والسلام کے اسماء بھی شامل ہیں، جس کے پڑھنے والے کو اسماء باری تعالیٰ کے پڑھنے کا بھی ثواب ملے گا، اور یہ فوائد بھی حاصل ہوں گے۔ اس دعا کے اثر سے جادو اور شیطان کے شر سے محفوظ رہے گا، اور اس دعا کو بارش کے پانی سے دھو کر سحر زدہ کو پلائے تو شفا ہوگی۔ یعنی چینی کے پلیٹ پر زعفران سے لکھ کر بارش کے پانی سے دھو کر پلائے، اور جس مریض کو اطباء جواب دے چکے ہوں اس کو دھو کر یہ دعا پلائی جائے گی تو شفا ہوگی۔ غرض کہ دعائے گنج العرش کے بے شمار فوائد ہیں۔ اگر آپ اسے پڑھ نہ سکیں تو اس دعا کے ویڈیو کو بھی آپ سماعت کر سکتے ہیں اور اس کے فوائد سے مالا مال ہو سکتے ہیں۔ تو اب آئیے دعائے گنج العرش شروع کرتے ہیں۔ آپ اسے غور سے سنیں، ہو سکے تو ہر دن اس کو سنا کریں۔ انشاءاللہ ہر طرح کے بلیات، آفات، سحر، آسیب سے آپ کی حفاظت ہوگی، ہر طرح کی مشکلات حل ہوں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ سبحان الملک القدوس، لا الہ الا اللہ سبحان العزیز الجبار، لا الہ الا اللہ سبحان الرؤوف الرحیم، لا الہ الا اللہ سبحان الغفور الرحیم، لا الہ الا اللہ سبحان الکریم الحکیم، لا الہ الا اللہ سبحان القوی الوفی، لا الہ الا اللہ سبحان اللطیف الخبیر، لا الہ الا اللہ
سبحان الصمد المعبود لا إله إلا الله سبحان الغفور الودود لا إله إلا الله سبحان الوكيل الكفيل لا إله إلا الله سبحان الرقيب الحفيظ لا إله إلا الله سبحان الدائم القائم لا إله إلا الله سبحان المحيي المميت لا إله إلا الله سبحان الحي القيوم لا إله إلا الله سبحان الخالق البارئ لا إله إلا الله سبحان العلي العظيم لا إله إلا الله سبحان الواحد الأحد لا إله إلا الله سبحان المؤمن المهيمن لا إله إلا الله سبحان الحسيب الشهيد لا إله إلا الله سبحان الحليم الكريم لا إله إلا الله سبحان الأول القديم لا إله إلا الله سبحان الأول الآخر لا إله إلا الله سبحان الظاهر الباطن لا إله إلا الله سبحان الكبير المتعال لا إله إلا الله سبحان القاضي الحاجات لا إله إلا الله سبحان الرحمن الرحيم لا إله إلا الله سبحان رب العرش العظيم لا إله إلا الله سبحان ربي الأعلى لا إله إلا الله سبحان البرهان السلطان لا إله إلا الله سبحان السميع البصير لا إله إلا الله سبحان الواحد القهار لا إله إلا الله سبحان العليم الحكيم لا إله إلا الله سبحان الستار الغفار لا إله إلا الله سبحان الرحمن الديان لا إله إلا الله سبحان الكبير الأكبر لا إله إلا الله سبحان العليم العلام لا إله إلا الله سبحان الشافي الكافي لا إله إلا الله سبحان العظيم الباقي لا إله إلا الله سبحان الصمد الأحد لا إله إلا الله سبحان رب الأرض والسماوات لا إله إلا الله سبحان خالق المخلوقات لا إله إلا الله سبحان من خلق الليل والنهار لا إله إلا الله سبحان الخالق الرزاق لا إله إلا الله سبحان الفتاح العليم لا إله إلا الله سبحان العزيز الغني لا إله إلا الله سبحان الغفور الشكور لا إله إلا الله سبحان العظيم العليم لا إله إلا الله سبحان ذي الملك والملكوت لا إله إلا الله سبحان ذي العزة والعظمة
لا إله إلا الله سبحان ذي الهيبة والقدرة لا إله إلا الله سبحان ذي الكبرياء والجبروت لا إله إلا الله سبحان الستار العظيم لا إله إلا الله سبحان العالم الغيب لا إله إلا الله سبحان الحميد المجيد لا إله إلا الله سبحان الحكيم القديم لا إله إلا الله سبحان القادر الستار لا إله إلا الله سبحان السميع العليم لا إله إلا الله سبحان الغني العظيم لا إله إلا الله سبحان العلام السلام لا إله إلا الله سبحان الملك النصير لا إله إلا الله سبحان الغني الرحمن لا إله إلا الله سبحان القريب الحسنات لا إله إلا الله سبحان الوالي الحسنات لا إله إلا الله سبحان الصبور الستار لا إله إلا الله سبحان الخالق النور لا إله إلا الله سبحان الغني المعجز لا إله إلا الله سبحان الفاضل الشكور لا إله إلا الله سبحان الغني القديم لا إله إلا الله سبحان ذي الجلال المبين لا إله إلا الله سبحان الخالص المخلص لا إله إلا الله سبحان الصادق الوعد لا إله إلا الله سبحان الحق المبين لا إله إلا الله سبحان ذي القوة المتين لا إله إلا الله سبحان القوي العزيز لا إله إلا الله سبحان العلام الغيوب لا إله إلا الله سبحان الحي الذي لا يموت لا إله إلا الله سبحان الستار العيوب لا إله إلا الله سبحان الغفران المستعان لا إله إلا الله سبحان رب العالمين لا إله إلا الله سبحان الرحمن الستار لا إله إلا الله سبحان الرحيم الغفار لا إله إلا الله سبحان العزيز الوهاب لا إله إلا الله سبحان القادر المقتدر لا إله إلا الله سبحان ذي الغفران الحليم لا إله إلا الله سبحان مالك الملك لا إله إلا الله سبحان البارئ المصور لا إله إلا الله سبحان العزيز الجبار لا إله إلا الله سبحان الله الجبار المتكبر لا إله إلا الله سبحان الله الجبار المتكبر لا إله إلا الله
सुब्हानल्लाहि अम्मा यसिफून। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल कुद्दूसिस सुब्बूह। ला इलाहा इल्लल्लाह सुब्हान रब्बिल मलाइकति वर्रूह। ला इलाहा इल्लल्लाह सुब्हान ज़िल आलाई वन्नुअमा। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल मलिकिल मक़सूद। ला इलाहा इल्लल्लाह सुब्हानल हन्नानिल मन्नान। ला इलाहा इल्लल्लाह आदम सफ़ीयुल्लाह। ला इलाहा इल्लल्लाह नूहुन नजीयुल्लाह। ला इलाहा इल्लल्लाह इब्राहीम खलीलुल्लाह। ला इलाहा इल्लल्लाह इस्माईल ज़बीहुल्लाह। ला इलाहा इल्लल्लाह मूसा कलीमुल्लाह। ला इलाहा इल्लल्लाह दाऊद खलीफतुल्लाह। ला इलाहा इल्लल्लाह ईसा रूहुल्लाह। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। वसल्लल्लाहु तआला अला खैरि खल्क़िही व नूरि अर्शिही अफ़्ज़लिल अंबियाइ वल मुरसलीन हबीबना व सय्यिदिना व सनदिना व शफ़ीइना व मौलाना मुहम्मदिन व अला आलिहि व अस्हाबिहि अजमईन बिरहमतिक या अरहमर राहिमीन। उम्मीद है आप इस दुआ को ख़ुद पढ़ेंगे, सुनेंगे और दूसरों को पढ़ने सुनने की तरगीब देंगे और इसके जो फ़वाइद हैं, जो तरीक़े दिए गए हैं, उस तरीक़े से आप फ़ायदा उठाने की कोशिश करेंगे। अल्लाह तबारक व तआला हम तमाम को दीन व दुनिया की सआदतों, बरकतों, नेमतों से माला माल फरमाए, ईमान पर ख़ात्मा नसीब फरमाए और अपने हिफ्ज़ व अमान में रखे। अगर आप चैनल में नए हैं तो सब्सक्राइब कर लें ताकि आने वाले हर वीडियो का नोटिफिकेशन आपको मिलता रहे। सवाब जारिया के लिए दूसरों को शेयर भी करें।